درباره آمادەکاریên تیمên agirkujî ji bo parastina mûsimê îsal her di nava tevgerê de. Di vê çarçoveyê de rêveberê tîma agirkujî ya bajarê Qamişlo bi navê xwe Hesên Mihemed tê naskirin ji televizyona me hinek agahî parvekirine. Yayekê dibêje ji meha sisiyanan got meha adarê de ew amadekariyan dikin ji bo ku heta bigihêjin meha got îda mûsim dest pê bikin. Li kêlekveyekê jî dibêje wê piştî cejnê hinek nûmar derkevin ew nûmara an jî reqem dê ji bo heger tiştekî lezgîn derket û tîmên agirkujî nelwir bin xelk millet dikarî bi têkevtêkiliyê dibûn. Li kêlekveyekê jî dibêjim ew li gorî derfetên li berdestê wan dê hewl bidin li her noqteyekê cihê mûsim tîmên agirkujê deynin û bi vî awayî jî ev nirxandin ji mer pêşkêşkirine. دائما ام هيفاسيا ام حاضريه خودكن هم داليه پروردا دجي و هم داليه صيانه اليات اجي ام حاضريه دكن بشتينا ام جيفينيا تشيتكن جيفينيا كا وكا تشيكي بي مختص يعني داليه موسم ده جيفينا اورتم تشيدكن وكم مينا كم بيجي مثلا اتحاد بلديات يا اتحاد فلاحين محروقاتا ام بيجن اسايشها ترافيكا ام حمكهم دبن دوردا هر يك باريتي سر بشتاما وكبي دوردا فيجا امنا وك نقشه كي تشيتكن وام بلادكن جي ناشخو هر روبرا يا ما يا فوجيت فا يا قامش لوجي وهم يا شهرداريه قامش لوجي دوردا خوياكي ويا اتحاد يا بلديات اجي طفائنا ما هنا برينها ثابت ما بو ثابت دندروي شهرداريه ده وك مينا كان بيجن عمودي مثلا تربسبيه تشلاغا قركي لقي بلديا معشوقي ويا ترمعروف ويا يا ديركي وشغل قامش لوجي وك مركزتي يا فوجي اطفائي افنات مي ثابتن بس اختاد عليه موسم ده ام اطفائينا دي فيجا ام بلاد كنا قبينا هر ام بيجن طبعا قور امكانياته ودرفتي الدستيمه ده تمي ام حاضرن شخوا تشتيقو سر رجعات بوي يعني هم داليه پروردي دجي وهم داليه هر تشتي داليه اجراده براستي ما تجربتي ده دي داليه بومباده داليه برافراده يعني داليه هر تشتي ده براستي مديد وديزا از بيجم ايمي تيمي ما تمي حاضره 24 ساعه شخبري جو اجرك تشتك دبو جمل ليت خصتن حاضرن وديزا مي حاضر بن بسلامتي درباس بي يعني جور هات المناطق ما دراسه شغلين هنجاي ديار بي اطفائيه مهرن وان نقاطه بس حاليا حاضرنها حملنها وكبي هريك الهندروي شهرداريه ام الهيفياغو موسم وكبي باليه مدبي